الرحمن الرحيم پیارے بچو تشو زانان کی یوزن آز یہ ملک کے حالات چھو تن جو ورے ابتر کووڈ 19 سر دنیا پانس اندر لپورت مت تو یہ چھ وجہ کہ سکول چھ بند کاروبار چھ ٹھپ سنگے چھ بند تو یہ قدر چھ آز پیوان اس آن لائن کلاس دین تو بتاو امید گڈ کر تو پن پن سیف تو ریز گرو مز نبر نیرے نو بلا ضرورت کی یل سخ مجبوری اس تل نیرے نبر تکیاز یل تو چھو ٹھیک تل چھ دنیا ٹھیک تل چھ گریک ٹھیک اس لیے تھاو امید بلا ضرورت نیرے نو تو گرو نبر کی تو گرو مز بہت پن اینڈرائیڈ فون بیٹھ بوزیو تو سون یم لیسن تو پن تعلیم بھی تھو سید سید جاری تو آج سون موضوع تصویر کشمیر یہ کشمیر نقش کھنچمت شاعرن نشاط کشتواڑی شاعر ایم پنہ یت شاعری مز سان یم کشیر ہز تصویر کشی کرمز اولیاؤں عارفوں کی سرزمین ایم دوت یہ سا ولی اللہ ہز خدا دوستن ہز سرزمین پچھاون والن ہز یم زن یمن زن یمو خدائی چھ پچھومت تہنز سرزمین عالموں اور عابدوں کی سرزمین سانہ کشیر مز عالم تو عابد یہ سا چھ تہنزی سرزمین یہ ادیبوں شاعروں کی سرزمین یہ ادیبن تو شاعرن ہز سرزمین مندروں اور مسجدوں کی سرزمین یت چھ مسجد تہ مندر تہ ہاں اسی جنت کی یہ تصویر ہے نام جس کا جنت کشمیر ہے یہ سا چھ جنتچ اکھ شکل اکھ جنتک اکھ فوٹو اکھ یس زن اللہ تعالیٰ ہن یتھ دنیاہس پیٹھ بنومت چھ یمیک ناو چھ جنت کشمیر دل فریبی باغ شالیمار کی اور نشاط باغ کی و دلکشی تم یل تو شالیمار باغس مز وتو بڑ دلکش منظر چھ تتہ چھ دل کھینچان یل تو نشاطس مز وتو سہ چھ پانس کن کھینچان آبشاروں کی وب بھجتی بنسری یل یتک آبشار چھ وسان آسان زن چھ آسان تم گرزان یل آسان چھ بن زن چھ آسان کانہہ بنسری وایا منظر قدرت کی و جادوگری یہ سیود باسان یہ اللہ تعالیٰ سن سہ جادوگری تم کوئی منظر سہ اللہ زن چھ پان خدا صاحب سہ منظر پان پیش کران تس چھ یہ خوبصورت آسان ہاں اسی جنت کی یہ تصویر ہے پزی ہسا چھ یہ تم جنتچ یہ تصویر نام جس کا گلشن کشمیر ہے یمیک ناو چھ گلشن کشمیر دیکھیے گلمرگ کی کیا شان ہے یل تھی وچھو گلمرگ تت کیا ون چشمے گردوں دیکھ کر حیران ہے اس کا نظر تراوان تو سہ حیران گسان وادی کشمیر کی وہ جان ہے سہ سم کشیر وادی ہنس جان اک سراپا حسن و میدان ہے سہ بوڑ میدان اس تک وچمت تھی تھی تور ایکسکرشن گمت سیلس گمت بوڑ بار میدان سہ سوری حسن حسن ہاں اسی جنت کی یہ تصویر ہے نام جس کا گلشن کشمیر ہے ہاں چناروں کی وہ شان دل ربا یتک تم بوئیں تھرڈس مز اوتر پورمت پرن مت مے تم یہ تم بوئیں تم ہسا الگ اخ شان اخ تہن تم تہد منظر الگ اور وہ سرو سنوبر کی فضا پہ باقی چیز وچھا باقی کُلی وچھا تہد الگ پتہ جھیل ڈل کے ہیں کنول خوش نما پتہ وچھو جھیل ڈلس مز تک تم پوش تم کت خوش نما کشتی کا نظارہ ہے خدا تت چہ ناو تم پن اخ نظارہ پیش کران تت کیا ون ہاں اسی جنت کی یہ تصویر ہے یہ سانہ کشیر ہز یہ تصویر نام جس کا گلشن کشمیر ہے یمیک ناو چھ گلشن کشمیر یہ پہ مکلو یہ تو ان شاء اللہ کرو بیاکھ لیسن سوس